ناظرين ڪراچي ۾ 5 فيبروري ڪشميرين سان ٻڌي جو ڏهاڙو ملهايو ويو. ان حوالي سان صوبائي وزير سيد ناصر حسين شاهه جي اڳواڻي ۾ ريلي قائداعظم جي مزار تي ريلي ڪڍي وئي. تفصيل هن رپورٽ ۾. 5 فروري يوم يڪجهتي جو ڏينهن ڪشميري يوم يڪجهتي جو ڏينهن جيئن سڀنين کي خبر آهي ناصر حسين شاهه صاحب انهي جي قيادت ڪئي آهي ان جي قيادت ۾ هينئر اسين سڀ جمع آهيون اسڪول جا ٻار اسڪول جي ٽيچرون جيترا به هتي ايڊمنسٽريٽرز آهن، جيترا به جيڪي هاء آفيشلز ماڻهو آهن، اسڪول ڪاليج جا ٻار قائد اعظم جي مزار تي هتي سڀ گڏ ٿيا آهن ۽ اهو ثابت ٿا ڪن ته اسان ڪشميرين سان گڏ آهيون، ڪشمير بني گا پاڪستان. منهنجي پٺيان پس منظر تي توهان ڏسي ٿا سگهو ته ننڍڙا ٻار جيڪي آهن پنهنجي محبت جو اظهار ٿا ڪن ته اسان ڪشميرين سان گڏ آهيون. مان ڪشمير تو جنت هي نا جنت ۾ طوفان هي ڪيون. ڪشمير بني گا پاڪستان. سنا هي بهت سستا هي خون وهان ڪا وو ايڪ بستي وو ايڪ بستي جسي لوگ ڪشمير ڪهتي هين. اي دنيا ڪي منصفو سنو هماري فرياد سنو ڪشمير ڪي جلتي هوئي واديو مين بهتي هوئي خون ڪا شور سنو. مو ستم اور برباديان ڪشمير ڪي پوڇتي هي يا الٰهي واديان ڪشمير ڪي يا خدا توڙ the اب ظلم و ستم ڪي زنجير ڪو the ميري مولا آزادي اب وادي ڪشمير ڪو. اور يه وو دن هي ڪه مختلف ٿريٽ ڪي بعد ڀي لوگ اپني جانون ڪي پرواھ ڪيي بغير ڪسي ڊر خوف ڪي بغير ڪشمير ڪي ساتھ اظهار يڪجهتي ڪي ليي نڪلتي هين يه هم سب ڪي ليي بڙي فخر ڪي بات هي. سب تمام پارٽي ڪي لوگ تمام مذهب ڪي لوگ سب ايڪ جا هين اور اس بات پي متفق هي ڪي انشاء الله ڪشمير ڪو هم هندوستان سي آزاد ڪرائين گي. ڪشميريون ڪي جدوجهد ڪوئي ايڪ دن اور ڪجھ دنون پر محيط نهين هي بلڪه يه 7 دهائيون سي وو جدوجهد هي جو آج ڀي جاري هي اور وو قربانيون ڪا ايڪ بهت بڙا تسلسل هي. آج اگر دنيا ڪي ڪوئي بڙي جيل هي تو وو آج مقبوضه ڪشمير هي. ڪشمير ڀائرن تي جيڪو به ظلم ٿي رهيو آهي اسان جي انهن انهن جي انهن سان گڏ يڪجهتي لاء انهن سان آواز بلند ڪرڻ لاء اسان سڀ هتي گڏيا ٿيا آهيون ۽ انشاء الله تعالي اسان ڪشمير کي آزاد ڪرائي رهنداسين. مندي موج وچ هسڻا کيڏڻا دل کي رکنا ڪمي ڪني مين نا ٻئي ڪسي ڪي مندا نهين بولڻا چن the چاندڻي چندي ڪني. ڪشمير بني گا پاڪستان ڪشمير بني گا پاڪستان هتي جا جيڪي ننڍڙا معصوم ٻار آچر جي ڏينهن پنهنجي ڇٽي واري ڏينهن ڪشمير جي محبت ۾ ۽ پاڪستان جي محبت ۾ هتي آيل آهن گڏ ٿيل آهن انهن جو هڪڙو ئي نعرو آهي ڪشمير بني گا پاڪستان ڪئميرا مين شاهين سان گڏ ثروت جبين ڌرتي ٽي وي ڪراچي.